وش اتکے شرف مندیں چاروکاں۔ نعت ءِ دیوان ءِ تہا ما شمارا یک رندے پدا وش اتک گوشاں۔ انچو کہ یک برے، یک رندے پیسرا ما گوں عبداللہ ءَ یک دیوانے کتگ ءَ، بلے آ وقت ءَ را کم و باز گوست ءَ لہتیں چیز بدل بوتگاں و مٹ بوتگاں۔ بلے مرچی مئے دیوان ءِ توکا واجہ تاج و عبداللہ دوئیں موجود آں۔ بلوچستان ءِ تہ بوؤکیں ہرچی کہ انسانی حقوقانی کہ پامالی بوگا آں، ہرچ مردمے کہ جنگ و کشگ بوگا آں، گار و بیگواہ بوگا آں، ما جہد کناں کہ ہمانی بابت ءَ وتی مہماناں گپ بکنیں۔ وش اتکے تاج جان۔ وشنام بات ئے۔ وش اتکے عبدل۔ منتوار۔ اولو گپ ایش انت کہ تاج کہ مئے کرا ہمینچو باز انسانی حقوقانی آرگنائزیشنز ہست آں کہ برے برے ما کہ نام گراں ما کنفیوز باں کہ ما اے ٹائم با کجام آرگنائزیشن ءِ نام ءَ گرگاں۔ بلے انچو کہ ساری ءَ وہداں کہ ما عبدل ءِ گوما دیوان کتگ ءَ، غالباً آ بی ایچ آر او ءِ حوالہ ما پروگرام کتگ ءَ، وتی گپ ایر کتگ اتاں۔ و تو چی شروع ءَ گوں اکپان ءَ گون ئے۔ بلے نوں شما دوئیں یک جاگہ ئے، ہور ئے۔ بی ایچ آر سی بی شمئے آرگنائزیشن ءِ نام ئے؟ ایچ آر سی۔ ایچ آر سی بی، اوکے۔ تاج، شمارا پرچہ اے ضرورت پیش اتکا کہ شما سرپد بوتگے کہ دو آرگنائزیشن کہ انسانی حقوقانی سرا کاراں پہ بلوچاں، آ مرج بہ باں؟ مارا اے گیشتر ہما وہدا اشی ضرورت محسوس بوت کہ یکیں کارا ما دوئیں آرگنائزیشن جدا جدا کنگا اتیں۔ چوناہا وا ہما ٹیمبا کہ ایچ آر سی بی شروع بوتگا ہم آئی فاؤنڈرانی توکا کہ عبداللہ عباس جند آ وہدا سویڈن ءَ آ، من و عبداللہ ہوری ءَ فیصلہ کتگا کہ ما ہیومن رائٹس ءَ بلوچستان ہرچی بوگا اشی ڈاکومنٹ کنگے یا سلسلہ شروع کنیں۔ ما نزاناں چے حد تک دیما رو، بلے ما وت ہمینچو کہ ٹائم دات کنیں، ٹائم دئیں۔ گڑا ہما وہدا ایچ آر سی بی سرا کار شروع بو، پدا عبداللہ اتکنگو جرمنی ءَ، بی ایچ آر او چہ پیسرا کارا آ بلوچستان ءَ۔ و عبداللہ پدا گوں بی ایچ آر او ءَ کارا بو کہ ما لمیٹڈ اتیں پیسرا یا حدے ءَ تک سویڈن ءَ تک وہدے ءَ۔ نوں ہرچی کہ ما ڈیٹا یکجاہ کنگا اتیں، مردمانی نام و پتانی نام و ایڈریس و پدا اگہ کیسے یو این ءَ جمع کنگی ایں، اگہ رپورٹے پبلش کنگی ایں، اگہ رپورٹے ایمنسٹی ءَ را دیگی ایں، مئے کار ءِ جند یکے نہ و مارا چہ دو جاگہ کنگ کپگا ہا، دو آرگنائزیشن ءِ واسطہ۔ مردم ہوں تقریباً یک، چہ شروع ءَ یک کلوزیں کوآرڈینیشن بوتا دوئیں آرگنائزیشنانی۔ کہ ہر چیز گوں یکے دومی ءَ شیئر کتا و ہر چیز یکے دومی ءَ صلاح مشورہ کنان کتا۔ گڑا آخر ءَ ما ہمے نتیجہ رستیں کہ ما ہر کار ءَ دو رند ءَ پرچہ کنگا ایں و ہمے کار ءَ چہ دو آرگنائزیشن ءِ نیمگ ءَ پرچہ کنگا ایں، گڑا باید انت یک جاگہے بکنیں۔ باز جوان تاج، شریں گپے کہ شما ہور کار کنے۔ عبدل، تو انوں کہ استیں تاج زی گوما یا بانک بی بی گل زی گوما ایز اے اسپوکس پرسن کار کنگا ئے۔ آیا ما آ زمانگ کہ ترا انٹرویو کتگا تو بازیں جیڑہ و بازیں مسئلہ سر گپ کتگا، اسپیشلی انسانی حقوقانی پامالی کہ بلوچستان بوگا۔ آ روچا تا مروچی کہ شما مرج بوتگے ہور کارئے، تو چے سرپد بئے کہ تو چچو پرسنٹ شما، مطلب کار بہتر بوتگاں شما مرج بوگا چے؟ یا آیا شمئے واسطہ گیشیں مسئلہ چے پیداک بوتا مرج بوگا رند؟ منی جند ءِ خیال ءَ دگہ چین پیچیدگی مزیدیں نیتکا، بلے آرگنائزیشنانی دوئینانی مرجرا چہ بعد مئے سکیں مزنیں کارے ارزان بوتا، چو کہ بلوچستان ءَ یک ڈیٹا ای موجود بوتا کہ یک ان ویریفائیڈ ڈیٹا ای موجود بوتا کہ ہرچی کہ ما کار کتا یا ایدگہ ہیومن رائٹس آرگنائزیشن چہ ما ساری کار کتا۔ اے درمیان ءَ اے سجیں ڈیٹا کہ است اے ما نزا آورتا و ویریفیکیشن ءِ سلسلہ چلگا ایں و مئے ارادہ ہم ہمیش انت کہ یک مخصوصیں ڈیٹا ای بیئتیں و ما مخصوصیں ڈیٹا ءِ سرا دیما گپ بجنیں، چونکہ مئے کرا مختلفیں فگراں، خاص کر انفورسڈ ڈس اپیئرنسز آنی سرا، لہتے گوشی 20,000 مردم گار، لہتے گوشی 45,000 مردم گار۔ ہرچی کہ ڈیٹا ای بوتا ایچ آر سرا تنینگا روچ مرچی ہرچی کہ کار بوتا، اے سجیں ڈیٹا کہ استے ما نز آورتا، ایشی ویریفیکیشن ءِ یک سلسلہ چلگا ایں، ایشی کہ ویریفائی بی، ایٹ لیسٹ مئے کرا نمبرزانی کمپلیکیشن ءِ جند ہلاس بی کہ یکے گوشگا ایں 45 ہزار آں، دومی آرگنائزیشن گوشگا ایں 20 ہزار آں، یک مخصوصیں فگرے کہ یک ویریفائی ایں فگرے مئے کرا کیت ایں۔ ایشی ءَ چہ علاوہ کہ استیں مارا دگہ دو سے پروجیکٹ دستا ہاں کہ آہانی سرا ما کار کنگا ایں۔ پاکستان ءِ آؤکیں سال ءَ یو پی آر ایں کہ یونیورسل پیریڈک ریویو گوشگ بی، آئی ءَ کہ ہرچ کنونشن کہ دستخط کتا، او اے 4 سال ءِ رپورٹ ایں، ایشی سرا ما کار کنگا ایں۔ ایشی ءَ علاوہ ما ایکسٹرا جوڈیشل ایگزیکیوشن ءِ سرا یک ٹوہیں رپورٹے پبلش کتا۔ او ما ایچ آر سی بی ءِ مزید دو سے کتاب ءِ سرا کار کنگا ایں کہ آؤکیں وھد ءَ بلوچی، انگلش تہا کاہاں دیما پبلش اش کنیں۔ باز جوان۔ ایشاں شما باقاعدہ وتی جندے آرگنائزیشن ءِ مردم کنگا ئے یا کہ شمارا دگہ پولیٹیکل پارٹیز یا کہ انچو کامن مردم یا کہ ریسرچر گوں شما کمک کنگا؟ ایشانی تہا ہرچ پروجیکٹ ءِ وتی ضرورت آں، ہر کجا کہ مارا مئے والنٹیئرانی ضرورت بی علاقہانی تہا، او ما والنٹیئراں چہ کمک گریں۔ ہر کجا کہ ریسرچ ورکے آئی واسطہ ما ریسرچراں ہائر کنیں او ہما سجیں کار جندر سپروائز کن تانکہ ہما آخری پبلشنگ ءَ بیتیں۔ او اے دوئیں کاراں چہ علاوہ کہ چدو پیش مئے کرا نہ بوتگاں، بلفہ بی ایچ آر او ءِ ٹیم، بی ایچ آر او ءِ تھنا ٹیم بوتگ و کارا بوتگ۔ باز وہدا آئی واسطہ موومنٹ ءِ مسئلہ بوتگاں، باز وہدا علاقہانی تر رسائی نہ بوتگ۔ ایچ آر سی بی ٹیم ءِ ایگزیکٹلی ہمے یکیں مسئلہ بوتگاں، چونکہ مئے کوآرڈینیشن ءِ گوستگیں 4 سال ایں کہ ہستیں بوتگ۔ نوں ما کستیں نوکیں چیزے انٹروڈیوس کتا، اش سرا کار کنگا ایں کہ یک فارمے جوڑ کنیں کہ ہرچ مردمے پہ ایچ آر ءَ بلوچستان ءَ گا اگاں والنٹیئر کنگ لوٹی، کجام پولیٹیکل پارٹی ءَ چہ تعلق انت، زندگی کجام شعبہ ءَ چہ تعلق انت، آ معنی نہ داری۔ ایز اے والنٹیئر ایچ آر سرا کہ ہرچی کہ گیشتر گوں ما کوآرڈینیٹ کت کن، آ ویلکم ایں، آئی ایز اے والنٹیئر مزوریں۔ اے والنٹیئر کہ استیں مارا مختلفیں ریسرچ ورکانی سرا مختلفیں جاگہاں کمک کناں۔ باز جوان عبداللہ عباس، تئی باز وشیں وڑے تو مر سرپدی دا۔ شرف مندیں گوشداروکاں، ما اصل لوٹاں کہ تاج ءِ گوما و عبداللہ عباس ءِ گوما لہتے ہما چیزاں ڈسکس بکنیں کہ شد پیسر شمارا سر نہ بوتگاں۔ تاج بلوچ، انو بلوچستان ءِ تہا ریاست اے نچاری کہ کئے سیاست کنگا ایں، کئے چے کنگا ایں، آئی دیما ہر کس کپی و ہر چست کن۔ آیا شمئے آرگنائزیشن ءِ تہا چوشیں لسٹے یا کہ چیزے ہستیں کہ شمانی واسطہ سیاسی جتا کتگاں کہ عام مہلوکانی نام جتا کتگاں یا شمئے کر پیریٹی دیگا یا کر نہ دیگا؟ چوشیں سلسلہ ہستیں شمئے ادارہ ءِ تہا؟ مئے کرا چونا پریاریٹائز نہ آں، اے حساب ءَ ہر مردمے کہ چست بی ہمے واسطہ یا انسان ءَ، او ہمینچو کہ مئے وس رسی ما آئی ءَ ڈاکومنٹ کنیں۔ البتہ یک فرقے ہما کیتیں کہ ہما فیملی کہ آ وت گوں تو تعاون کناں کہ مئے کیس you N ءَ دومی سیمی جاگہاں جمع کنگ بہ بی، یا ما گوں ایمنسٹی و دومی سیمیاں اگاں ہبرے ضرورت کپ ما تیار ایں، ما گپ کنیں گوں۔ اے مردمانی کیس وت پریارٹی ءَ رواں۔ انو فرض کن اگاں عبداللہ اسپوکس پرسن ایں، میڈیا پرسن ایں، مردمے چہ تربت ءَ چست بوتہ، او عبداللہ آئی فیملی ءَ کانٹیکٹ کن کہ ٹھیک ہے، ما کیس ءَ دیما برگ لوٹگا ایں، ما ایمنسٹی ءَ کانٹیکٹ کنگا ایں، و مارا شمئے نمبرے لوٹی دانکہ ایمنسٹی اگہ فون کن، چہ شما کسے ہبر بکن۔ آ مردم گوشی ما گوں ایمنسٹی و کسے ہبر نہ کناں گوں، گڑا مجبوراً عبداللہ پشتا کنزگ کپی، کیس ءَ برز برت نہ کن، تاکہ ہمینچکا داشت کن، ریکارڈ کن، لسٹ ءِ توکا نام ءَ مان کن، بلکہ چیزے پبلش ہم بکن۔ بلے پریارٹی مئے کرا ای حساب ءَ گیشت کناں کیسانی برز و جہل روگ ءَ، باقی چونا مئے واسطہ مردمانی مانا یکے۔ ما پولیٹیکل پارٹیانی وجہ ءَ یا کہ وابستگیانی وجہ ءَ اے چیز ءَ برز و جہل نہ کنیں چہ وتی نیمگ ءَ۔ نہ، اصل ایش کہ ہمے کہ مہلوک کہ چست بوگا، ایشانی توکا انچیں مردماں کہ آ جنگا ہاں۔ جنگی ہوں مردم ہستن کہ آ ہوں شمئے حساب ءَ مسنگ پرسنز ہاں۔ اے چو من گوشاں کہ چو بوت کن کہ جاگہے شما اوائڈ بکن ایشانی نام ءِ دئیگا یو این ءِ تہا، یا کہ یو این ءِ خاصیں کمیشنے جوڑ بی، گوں شما رابطہ کن، گوں شما میٹنگ کن، شما یک لسٹے دئے، شما جہد کنے کہ ہرچ بلوچے بیگواہیں، چاہے سیاست دانے، عام بلوچے، جنگولے، اگاں نہ شما اوائڈ کنے لہتیں مردم نامانی دئیگا۔ ما اوائڈ نہ کنیں، ہما مردم کہ زانگ باں کہ کجام پارٹی مردم آں ہما چیر نہ دئیں۔ ذاکر مجید بی ایس او ءِ مردمے بوتہ و آئی ءَ ما ہچبر چیر نہ دئیں، واجہ زاہد ءَ ما ہچبر چیر نہ دئیں، واجہ دین محمد ءَ ما ہچبر چیر نہ دئیں۔ بلوچستان ءِ مشکل ہمیش انت کہ مردم اے ٹائم ءَ کہ چست کنگ و گار کنگ باں، ہچ پارٹی نہ گوشی منی مردمے۔ او باز رندا تو صحیح بے، ما ہر وہدے کہ صحیح بے، ما ہما وہدا آئی پارٹی کالم ءَ نوشتہ کنیں کہ پلان پارٹی مردمے۔ بلے گیشتر وہدا مردم زانگ نہ باں کہ کجام پارٹی مردم اتن کہ چستی کتاں۔ نوں ہمے واسطہ ما پارٹی بنیاد ءَ شاں پریورٹائز کنیں۔ البتہ ما چہ وتا چیرے ہوں دات نہ کنیں و ضرورت نہ انت۔ مردمے کہ بی این ایم ءِ مردمے و چستی کتا برتگی۔ اے چست کنگ و برگ ءِ جند وت یک جرمے۔ تری ءِ مردمے فرض کن بلوچستان ءَ یا کجام ہم جاگہ ءَ اگاں سلاہ بندیں پارٹی ءِ مردمے، مثال ءِ برا مردمے گپتگی بی ایل اے ءِ الزام ءَ۔ بلے۔ او مثال ءِ برا گپتگی اے واسطہ کہ مجید بریگیڈ ءِ کمانڈر۔ ٹھیک ہے۔ کہ آ دنیا ءِ مثلاً one of the most unacceptable کہ خودکش حملہ گوشنتے، آہاں ہم کنگا انت۔ انگا ریاست ءِ ذمہ داری ہمیش انت کہ اشرا کورٹے ءَ بیاری، اشرا عدالتے ءَ بیاری، وتی چارج شیٹ ءَ بداں۔ و ہیومن رائٹس ءِ ہما کنونشنز کہ انٹرنیشنلی آئی سائن کتگاں، ہماہانی مطابق ءَ گوں آئی انصاف بکاں۔ و عدالت فیصلہ بکاں کہ گوں مردم ءَ چی کنگی ءَ چی کنگی نہ انت۔ مردمے چست کنگ، چیر دیگ، سالانی سال مردمے گار کنگ، اے پشت ءِ سجہیں مردمانی اذیت کنگ۔ انوں بلوچستان ءَ تو بگو کہ ملینز ءَ مردماں کہ شپ و روچ ٹراما ءِ توکا ہاں۔ ہمے زندگی ءِ جند ناقابل برداشت ایں اودا مردمانی واسطہ۔ اگاں اے سجہیں مردم کہ ریاست ءَ گپتگ اتاں، کورٹے ءَ بیارتین انت، پیشی پاشی بوتیں، اے انسانی بحران اے حد ءَ تک نہ بوتگ۔ اور ریاست ءِ ذمہ داری ایں کہ ہم بیاری دیما۔ ہاں، بلے، بالکل تئی گپ راست ایں۔ عبداللہ، چونکہ تاج گوشگا کہ ساری اگاں آ ٹائم کہ چست باں، باز پارٹی ہمے بلوچاں وتی نہ کاں، اگہ با ہفتگے 10 روچ ماہ کپے رند وتی اش کاں، و اے گپا اخباری بیانے داں، دگہ میڈیا پرسنز کہتے ہیں کہ گوشی کجا مئے مردمے۔ ہمے مردم ءِ واسطہ کہ تئی کرا تو وہدے شر لسٹ کنے، تئی کار کوآرڈینیشن ءَ گوں فیملی ءَ گوں پارٹی ءَ گوں بیگواہیں مردمے ءَ۔ اے تئی پریورٹی چے باں، ضرورت چے باں؟ تو زانے کہ یک مردمے گاریں، تعلق چہ پارٹی ءَ ایں۔ اگاں فیملی فرض کن آئی واسطہ تگ و تاچ نہ کن، ناماں لسٹ کنگ نہ لوٹی، دیم آرگ نہ لوٹی، تو فیملی ءَ یل دے و پارٹی ءَ اپروچ کنے کہ شما منا کمک بکنے تاکہ شنی ڈیٹاں بدے، چیزاں بدے۔ کتن چوشیں واقعہ، چوشیں کیسے تو تنستی دیما آتا کہ فیملی ءَ نہ منتا و تو پارٹی ءَ اپروچ کتا؟ چہ نارملی وڑیں واقعہ من دیما نہ گوستا کہ پارٹی ءِ ممبری بوتا یا آئی کیس ما لوٹتگ و آہاں ڈینائی کتا، بلے ایدگہ مخلوق تہا اے مسئلہ ہستیں۔ بالفرض باز وہدا ما گوشیں فیملیزاں کہ شمئے مردم کہ برگ بوتا، درستاں چہ اہم ترین چیز چیں کہ ہما کیس ءَ را فائل کنے، ڈاکومنٹ کنے، ایف I R صورت ءَ کت کنے، کورٹ پٹیشن صورت ءَ کت کنے، اگیں دوئیں نہ کت نہ کنے، ایٹ لیسٹ مئے کرا ڈاکومنٹ کنے، ما سبمٹ کنے۔ فیملیز ءِ نیمگا سک باز رندا اے گپ کیت ایں کہ ما کیس ءِ جند ءَ فائل کنگ نہ لوٹیں کہ آئی ءَ دگہ نقصانی مزید رسیتیں۔ اے وڑیں مسئلہ چیز بوتگاں۔ البتہ پارٹیزانی ہستاں ممبر کہ سک دیریں بیگواہاں۔ پارٹیزانی اے وڑیں ممبر ہم ہستاں کہ آ جنگ بوتگاں، شہید کنگ بوتگاں۔ آہانی ڈیٹا مئے کرا نیستاں۔ اگاں ہستاں، انکمپلیٹ آں۔ یک کیسے ءِ پراپر فائل کنگ ءِ واسطہ اقوام متحدہ ایں یا کہ استیں ایمنسٹی انٹرنیشنل ایں، درستیں ادارہانی وتی یک ریکوائرمنٹ استیں کہ اے ریکوائرمنٹ ءَ یک کیسے ءَ پورا بکنے، نوں کہ استیں ما کیس سرا کار کت کنیں۔ آ ریکوائرمنٹ اولی کہ ما ضرورت ایں، آ فیملی رضا ایں۔ بغیر آ فیملی رضا ءَ ما کیس ءَ ہچ وڑا دیما برت نہ کنیں۔ و چرائی ءَ بعد آئی وتی ریکوائرمنٹ ہستاں کہ این آئی سی باز رندا اے گپ من جتا، شناخت کارڈ ایں یا اے دگہ کہ ریکوائرمنٹ ہستاں، آ پدا رندی آں۔ اے وڑیں مسئلہ بوتا کہ فیملیز آں ڈینائی کتا کیسانی سرا کہ ما کیساں دیگ نہ لوٹیں۔ و ما تنینگا تک ہرچ کیسے کہ ما سبمٹ کتا you N ءَ، اے مردمانی پدا مردم یلہ بوتگاں، بلے اے مردماں دگہ نقصان نہ وارتا۔ اے تنینگا تک اے وڑیں مسئلہ دیما مئے گنی ہر گاریں مردم یہ کہ کیس تنے وہدی ما یا ہما وہدا کہ ما جدا جدا بوتگیں ہم و تانکہ ہور بوتگیں ہم، ہر مردم یک کیسے کہ یو این ءِ ورکنگ گروپ ءَ جمع بوتگ کہ اے مردم فوج ءَ چست کتگ ءُ گار انت، آ مردم پدا لاش در نہ کپتگ، نہ جتگی۔ آ مردم پدا نہ جتگی۔ ما یک چیزے ءَ، من نزاناں کہ شما بگوشیں کہ من وشی بی یا نہ، بلکہ وشی لبز شر نہ بی۔ ہمے کہ بیگواہیں مردماں، ایشانی توکا اسپیشلی مردین بلکیں ہمینچو زیادہ چست کنگ بوتگاں کہ بلوچ ءِ جنی آدماناں دراہگ کپگا ایں، ڈنا مظاہرہ و پروٹسٹ کنگی ایں، پریس کلبانی دیما اوشتگی ایں۔ انچو تازہ تازہ ہانی گل ءِ واقعہ ایں کہ پولیس ءَ بڈ کتا و برتا۔ کوئٹہ ءِ تہا، شال ءِ تہا انوں ما گندگا ہاں کہ پہ گار و بیگواہیں مہلوک ءِ واسطہ، وتی براتے ءِ واسطہ، وتی پتے ءِ واسطہ کسانیں کسانیں جنکواں، گونڈواں اے درا در اتکگاں۔ بلے اے شمئے آرگنائزیشن ءِ بہرے نہ آں۔ اے وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کیمپا کایاں ننداں، گوں ماہاں کوآرڈینیشن کناں و کار کناں۔ شمئے کرا کہ شما خاص پراپر پہ انسانی حقوقانی سرا کار کنگا ئے، شمئے کرا چوشیں رابطہ ئے، چوشیں ذریعہ ئے گوں ہمے فرض کن ڈاکٹر دین جانی چکاں، حسیبہ کمبرانی و اے ڈولیں بازیں گوار ہستاں کہ چک ہستاں کہ وتی پت و برات و مہلوکانی واسطہ در اتکگاں۔ آیا شما رضاکارانہ، انچو کہ تو گو، ایشاں وتی میکانزم ءِ توکا یا وتی طریقہ کار ءِ توکا کار کنگ ءِ آرگ ءِ جہد کتا، یا کہ چوشیں پلان شمئے ہستیں کہ فیوچر ءَ شما ایشاں بیارے گوں وتا ہور کار بکنے؟ عطا عبدل۔ چوناہا ایش انت کہ اے مردمانی کہ درستانی کہ تو نام گپت، اے درستیں مردمانی کیس مئے کرا آلریڈی سبمٹ آں۔ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ گوما مئے سکیں شریں ورکنگ کوآرڈینیشنے موجود ایں۔ بی بی جند باز وہدا کہ مئے کہ چیئرپرسن وت کوئٹہ ءَ موجود ایں، بازیں چیزاں وت لیڈ کنگا ایں۔ او چریشی ءَ چہ علاوہ اے فیملیز اے وکٹم آں، اے ایکٹیوسٹ نہ آں، نہ ہیومن رائٹ ایکٹیوسٹ آں، نہ پولیٹیکل ایکٹیوسٹ آں۔ ایشاں لوگ ءَ تکلیف آں، ایشانی مردم بیگواہ آں، اے ایشانی کرا راہ پش کپتگیں یکے ہمشی کہ بیا کوئٹہ پریس کلب دیما بوشت و وتی ہمے پریات ءَ ایدگہ مردمانی کرا سر بکن، بلکیں آ مردم یلہ بہ باں۔ مئے کرا یک والنٹیئر فارمے ہستیں، آئی تہا ہر کس آزادیں کہ ہما بیسک کہ ہما فارمے ہستیں، آہاں ریکوائرمنٹ ءَ پورا بکن و مئے ایز اے والنٹیئر گوما کار کت کن۔ آ پولیٹیکل پارٹیز ءَ چہ تعلق داری، آ یک مسنگ پرسن فیملی ایں، یا کہ استیں زندگی ایدگہ کجا ہم پڑ ءَ چہ تعلق داری۔ مئے واسطہ اے مسئلہ اے نہ اے، آ والنٹیئر فارم ءَ فل کت کنت و باقاعدہ گوما، گوں مئے ہواری ءَ کار کت کنت۔ تاج تو گیش کنے لہتیں چیزے؟ نہ، ما سک وش عبداللہ بر بخیر گیشیں۔ ما سک وش بیں کہ اے مردم کہ آئی لوگ ءِ مردمے گاریں و اے چک و انچو تکلیف آں، سندین محمد ءِ چکاں یا کہ ماہ رنگیں، غفار لانگو ءِ جنکوکیں یا حسیبہ ایں، دومی سیمی ایں۔ اے کم از کم بیگواہی ءِ درد ءَ زاناں۔ ما سک وش بیں کہ اگاں ایشی ءَ چیزے جوائن بکننت و اجتماعی صورت ءَ پہ درساں دیما ببرنت۔ بلے مئے دروازگ مخصوصاً پہ تہنا اے مردماں نہ ایں، ہر کسے جوائن کت کن۔ تاج، ما یک چیزے دگہ چارتا، چونکہ ما درا کہ ہرچی ڈنا کہ آتکگاں، یا تو مئے گوں یا سیاسی پارٹی یا وابستگی یا نزیکی یا ما باز کنش یا تو ما کس انسانی حقوقانی تنظیم یا گوں نزیکاں۔ بلے ما وہدے کہ وتی پارٹی ءِ کہ ماہانہ رپورٹاں گنداں کہ مئے پارٹی ءِ سنگت کہ پالیسی کہ دیاں یا کہ فرض کن اسٹیٹمنٹ کہ دیاں یا کہ ایشاں کہ شنگ کناں، چہ جاہو ءَ ہچو مردم چست بو، ہچو آپریشن بو، چہ آواران ہچو مردم چست بو، پنجگور ءَ ہچو، مطلب اوورآل بلوچستان ءِ توکا کیساں دیما کاراں، لسٹاں دیما کاراں۔ آیا شما ایشاں، اے شمئے واسطہ ریلائبل ڈیٹا اے؟ شما ایشانی سرا اعتماد کنیں، ایشاں زورے وتی لسٹانی توکا شامل کنیں یا شمئے پٹ و پول ءِ طریقہ کار وتی جتائیں یک طریقہ کارے؟ مئے چونا جتائیں و ابتدا ءَ ہما ٹیم ءَ کہ ورکنگ ریلیشن مئے چہ ہما اولی روچ ءَ بوتا، بی ایچ آر او، ایچ آر سی بی ءِ، و دوئیناں مشترکہ صورت ءَ باز رندا ہمے گپ ءَ را ڈیبیٹ ہوں کتا۔ و ہما کہ منتھلی رپورٹ و اینول رپورٹاں، اے دوئیں آرگنائزیشنانی مین فوکس ہمے بوتگ کہ بلوچستان ءَ ہر یکے دگہ گپے کنگا ایں، ہر یکے دگہ فگرے دئیگا ایں۔ باید ہمیش ایں کم از کم ایچ آر سی بی و بی ایچ آر او سیم فگر ءِ سرا اوشتاں۔ اے چہ درساں بہتر بی، کم از کم یکے گوشت کن کہ ادا دو آرگنائزیشن یکیں گپا کنگا ایں۔ بلے اے بوتگ کہ آئی سرا ریسرچ ما وت بکنیں۔ اگاں بی این ایم فرض کن رپورٹ ایں یا بی آر پی رپورٹ ایں، وتی رپورٹ مارا دیاں، ما زوریں اے، ما اپریشیٹ کنیں اے چیزا۔ بلے ہما کہ مارا کنفرم کنگی ایں مردم کہ چہ آوارانا پلانی و پلانی و پلانی چست کنگ بوتگاں، مارا آ لیول ءَ تک لوٹی، گوں آ مردماں کنکشن لوٹی، گوں آ مردماں رابطہ کنگ لوٹی۔ انو وہدے تو گوشے کہ اے ماہ ءَ 82 مردم چست بوتا، 12 چہ آواران ءَ، 13 چہ کیچ ءَ، 25 چہ گوادر ءَ، اے فگر اے۔ 12 مردم چہ آواران ءَ چست بوتا، پلانی، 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 پلانی آں۔ بلے۔ گڑا مئے واسطہ یا لیول دیمترا رو۔ نوں پدا 12 مردماں کہ ما وت اشانی فیملی آں کانٹیکٹ کنیں، آنی I D card آں جمع کنیں، دومی سیمی جمع کنیں، مئے ویریفیکیشن یا اسٹیپ مزید کمپلیٹ۔ ہاں، زبردست۔ مطلب شمئے ڈائریکٹ یا انڈائریکٹلی کوآرڈینیشن گوں سیاسی پارٹیاں ہست؟ نہ، نیست۔ ما اپریشیٹ کنیں، ما آنی بیاناں میڈیا تھا گندیں۔ او یا وہدے مئے رپورٹ پیسر آتکگاں، پارٹیانی رندا آتکگاں، باز وہدا پارٹیانی پیسر آتکگاں، مئے رندا آتکگاں۔ لسٹ شیئرنگ اے وہدا تک مئے گوں پارٹیاں نیست ایں۔ لسٹ شیئرنگ نیست ایں۔ شما وتی ڈیٹا شیئر نہ کنے؟ مارا نہ لوٹتگ انت تنے وہدی۔ یا وہدے کہ باز مردماں لوٹتگاں، فرض کن درمیانا منی ہیالا اختر مینگل ءَ لوٹتگ اتاں بلوچستان ءَ، اودا قومی اسمبلی ءَ چیزے پیش کنگ ءِ واسطہ آرا داتاں، یا وہدے ہمل ءَ لوٹتگاں آرا داتگ۔ ہما پولیٹیکل لیڈر کہ چہ ما لوٹنت اش، مئے کرا اے پیم بندشے نہ، ما وت مت ضرور ڈسکس کنیں و دیما مردماں حال دئیں کہ او اے مئے لسٹ آں و اے مئے لسٹ کنڈیشنز آں، تاکہ چیزے مشنگی۔ بلے۔ باقی اے مئے گوں ہچ سیاسی پارٹی ءَ چوشیں ورکنگ ریلیشن ہی نیست ایں کہ ما بگوشیں کہ ہاو ہر چیز ءَ ما ہوری ءَ کنگ ءَ ایں، ہیومن رائٹس ءَ دومی سیمی۔ آ وتی پیٹرن ءِ سرا کاراں، ہو ما وتی۔ مطلب، تاج، یک انسانی بحران ہے بلوچستان ءِ تہا، یک خوف ءِ ماحول ہے کہ روچ پہ روچ ودان ایں، گیش بوان ایں۔ آیا شمئے کہ، خیر شما نوں مرج کہ بوتگ، یقیناً شمئے کار کنوک کمو گیشتراں یا شمئے ذمہ داری کمو گیشتراں۔ ایک انسانی المیہ، ایک بحرانے کہ چو کشت و خون بوگ ءَ بلوچستان ءِ تہا، شما چے سرپد بے ایز اے انسانی حقوق تنظیم کہ ایشانی یک پرماننٹ سلوشن چی ایں کہ آ کجام سلوشن ایں، کجام طریقہ کار ایں کہ بے میاراں چونکہ انوں یک گونڈوے حیات کہ چہ چست کتا و دیم پہ دیم مردمانی جتا و پوج ءِ جندا جتا و ہچ گناہے نہ بوتا، نہ چیزے گون بوتا، نہ سیاسی مردمے بوتا، نہ مسلحے بوتا۔ اے ڈولیں عمل کہ دیما کایاں، ایشانی گر و دار چون بی کہ روچ پہ روچ گیش بوگاں، کم بوگاں، خطرناکیں شکل اختیار کنگاں؟ او ما وت چہ بلوچستان ءَ اتکگیں۔ او حالات چہ ہما ٹائم ءَ چست بوتگاں، مردم چست کنوکائی، بیگواہ کنوکائی چہ ہما ٹائم ءَ شروع ایں۔ پرماننٹ حل و ہمیش ایں کہ کنفلکٹ ءِ دوئیں سر، دوئیں پارٹی، توری بلوچ نیشنلسٹ بہ باں یا کہ سرکار بہ بی، ہما اسٹینڈرڈ ءَ کہ ہیومن رائٹس ءِ گیشتگیں ایں، آئی ءِ پاسداری ءَ بکناں۔ جنگ ءِ توکا جنگی قانون باں کہ تو کجام چیز ءَ کنئے و کجام چیز ءَ نہ کنئے۔ آہانی پاسداری بنیادی چیز ایں۔ مستقل حل و ہمیش ءَ کہ کنفلکٹ ءَ را پرماننٹ سلوشن ببوتیں کہ آ as a human rights organization مئے کرا نہ ایں۔ سرکار و بلوچ نیشنلسٹ ہر چیز ءِ سرا کہ وت مذاکرات کت کناں، ہما وہدا و وت دوئیں ایگری بوت کناں، ہما وہدا کت کناں۔ ما as a human rights organization اے چیز ءَ گوشت کنیں کہ سرکار بہ بی یا کہ آ دومی پارٹی بہ بی کہ بلوچ ایں، بلوچ نیشنلسٹ ایں، اے دوئیں بایدیں انسانی حقوقانی احترام بایدیں بہ بی۔ فوج ءَ حق نیست ایں کہ حیات وڑیں گونڈوے گران بکن، تیر بجن، دور بداں۔ انتہائی ظالمیں و غیر انسانی عملے۔ اے میتگ کہ ماندارگ بوگا ہاں، انتہائی غیر انسانی عملے۔ اے ملٹری آپریشنز کہ بوگا، اشانی دوران ءَ گوں مہلوک ءِ رویہ، اینچو مردم ءِ کشگ، اینچو مردم ءِ بیگواہ کنگ، سکیں مزنیں انسانی المیہ ئے۔ و ایشی حل ہمیش ایں کہ باید ہمیش ءَ کہ ہما کنونشنز کہ ریاست ءَ سائن کتگاں، انٹرنیشنل کمیونٹی ہما اسٹیج ءَ بیاری اسٹیٹ ءَ کہ آہاں بہ منی و آہانی پابند بی۔ ایمنسٹی ایں، ہیومن رائٹس واچ ایں، میڈیا ایں، اے درہیں بلوچستان ءَ بایدیں آزاد بہ باں۔ وت ریکارڈ بکناں، وت برواں مردم بگنداں بچاراں۔ چونکہ اودا میڈیا بلیک آؤٹ ایں اور اے وڑیں تنظیم شت نہ کناں۔ تو مطلب ایش کہ تو اے گوشگا ئے کہ مطلب سیاسی پارٹی یا کہ نیشنلسٹ و اے بننداں و مسئلہ بگیشن گیشت کن، ادروائز شما اے معاملہ توکا ثالثی کردار پلے کنے۔ ما ثالثی کت نہ کنیں، نہ، ما ثالثی کت نہ کنیں۔ من نہ گوشاں کہ آ دوئیں بننداں تو اے مسئلہ حل بکنیں۔ من گوشگاں کہ اے کنفلکٹ و اے کشکائی ہما وہدا اوشتی کہ آ دوئیں ایگری بہ بنت کہ او ما چدیں نہ مڑین و اے مئے حل ایں و آئی ءَ آ شرتر زاناں۔ تانکہ کنفلکٹ موجود ایں، کنفلکٹ توکا ہیومن رائٹس وائلیشنز مہ باں، حیات وڑیں گونڈو گراں کنگ و کشگ مہ باں، یا کہ حسیبہ ءِ برات و مردم چست کنگ و بیگواہ کنگ مہ باں۔ کسے جرمے استیں، عدالت ءَ چہ نوٹسے اتکاں، اے مرد شتکاں وتی پیشی ءَ یا وکیلے سرکار داری یا کہ وت داراں، آئین و قانون فیصلہ بکن۔ ریاست و شہری ءِ درمیان ءَ دگہ صلاح کنوکے ءِ بایدیں ضرورت مہ کپتیں نا، آئین موجود ایں، آئین وت فیصلہ بکن۔ تاج یک، عبداللہ من جست شتو ایں کہ یک آرگنائزیشن ہستیں ملک ءَ بلوچستان ءَ، HRCP، Human Rights Council of Pakistan۔ آیا ایش ما باز رنداں اشکتا، باریں چے راست و چے دروگ کہ آ جانبداراں، آ پاکستان ءِ گوما گیشتر جانبداراں، بلوچانی مسئلہاں گیشتر دیما نیاراں۔ چے راست چے دروگ، بلے ما اشکتا۔ تو منی جست ایش انت کہ آیا اے وڑیں مسئلہ چیزے بی بلوچستان ءِ تہا HRCP ءِ نمائندہاں گوں تو کتن چوشیں رابطہ کتا یا رابطہ تی ہستیں، کوآرڈینیشن ہستیں، آ شمارا کمک کناں، ہما جینوئن کیس کہ ہستاں، آیاں شمارا دیاں، ڈیٹازاں شیئر کناں یا نہ کناں؟ مطلب تئی گوما گڑا ایشانی کوآرڈینیشن چیزے چوشیں ہستیں، ڈیٹازاں شیئر کنگا یا نہ؟ HRCP ءِ جند ءِ گوما مئے یک ورکنگ کوآرڈینیشن ہستیں۔ HRCP جند ءَ را یک پوریں ٹیمے موجود ایں کہ بلوچستان ءِ ہر یک مزنیں ڈسٹرکٹ ءَ آئی مردم نشتگاں، ہست انت وتی۔ بلے ہر کجا کہ مئے ضرورت اش بی، ضرور مارا حال کناں۔ اور HRCP ءَ منی دل ءَ، ما ہمے سرپد باں کہ HRCP ءَ لہتے سکیں اہمیں ڈاکومنٹ کہ استیں بلوچستان ءِ سرا لکھتا کہ آئی ءِ آ ٹوٹل نیوٹرل ایں۔ اور خاص کر کہ بلوچستان یونیورسٹی ءِ کہ اے جیڑہ بوتگا کہ یونیورسٹی جند ءَ FC موجود انت، sport complex as a torture cell استعمال کنگا ایں۔ اے سکیں امپورٹنٹیں رپورٹ یے کہ ایشی فیکٹ فائنڈنگ مشن ءَ دیم داتگا بلوچستان ءَ۔ مئے ضرورت اش بوتا، مارا حال اش کتگ و ما ہرچی کہ مئے کرا انفارمیشن بوتگاں، ما آہاں داتگاں۔ البتہ ڈیٹا شیئرنگ ءِ، لسٹ شیئرنگ ءِ اے قدیں، آہاں نہ مارا لوٹتگ و نہ مارا اے وڑیں ضرورتی محسوس بوتا۔ بلے مئے یک سکیں شریں ورکنگ کوآرڈینیشنے گوں HRCP ءَ است ایں۔ مطلب اے کہ ما بگوشیں ایشی نام ءِ دیما کہ پاکستان ءَ لگتا، اے گماہاں جانبدار نہ ایں و بلوچاں گوں ہچ وڑیں ناانصافی اے آرگنائزیشن تو توقع ما مداراں۔ HRCP یا HRCP، HRCP ءَ چہ علاوہ ایمنسٹی ایں کہ پاکستان توکا کارا ایں، ہیومن رائٹس واچ ایں کہ پاکستان توکا کارا ایں۔ اہم ترین چیز ایکسیسیبلٹی ایں کہ ہما علاقہانی تہا رسائی ایں۔ بالفرض یک پولیٹیکل پارٹی گوشی ماہ 80 مردم چست بوتا، بلے آئی کرا نام جند نیست 80 مردم۔ دگہ یک پولیٹیکل پارٹی گوشی کہ 200، 250 مردم بولان ءَ چست بوتا یا دگہ علاقہ ءَ کہ چست بوتا، بلے آئی کرا یک مردمی ءِ نام نیست ایں۔ اے اگاں مارا جست کناں، مئے کرا ہم اے چیز نہ ایشانی نام استاں، نہ ایشانی دگہ ڈیٹیلے است ایں۔ آئی جند ءَ را ایکسس نیست ایں گراؤنڈ ءِ تہا۔ اے بنیادانی وجہ ءَ چہ باز وہدا آ کیس ءَ دیما پروسیس کت نہ کناں کہ پرچا کہ آنی ہما بیسک ریکوائرمنٹ کہ کیس ءِ فائل کنگ ءَ آ نیست ایں، آنی کرا نیاہگ ءَ ایں۔ اے مسئلہ بوت کناں، بلے HRCP ءِ رول منی جند ءِ، ما ہمے سرپد باں کہ سک پازیٹیو ایں۔ او اے کنفلکٹ توکا سکیں اہمیں لہتے رپورٹاں کہ HRCP ءَ لکھتگ انت، او سک شر لکھتگ انت، نیوٹرل بوتگ لکھتگ انت۔ منتواراں عبداللہ، شریں وڑے تو گیشینت۔ بہرحال ما وتی دیوان ءَ جہد کناں کہ گونڈ گراں، جست و خیر مئے کرا سک باز ایں۔ ما گڈی جست ءَ گوں تاج ءَ کناں، اگاں تو لوٹے جوابے دئیگ لوٹے گڑا داتے کنے۔ تاج، یک انچیں تاثرے ڈیولپ بوگا ایں یا کریئیٹ بوگا ایں، I don't know، کہ ما ہمے کہ شما انسانی حقوق ءِ سرا کار کنگا ئے، ما نوٹ کتا چیز دیستگاں کہ سوشل میڈیا ہیں، بازیں دگہ جاگہاں شما انچو گمان بی کہ شما جانبدار بوگا یک نیمگے۔ اور دومی گپ ایش کہ بلوچستان تا آلریڈی یک جنگے، اودا سیاسی تنظیم و وتی وڑا کار کنگا ہیں، جنگی تنظیم و وتی وڑا کار کنگا ہیں۔ بلے بعض وقت ہمیں گندگ کیت ہیں کہ شما یک کنفلکٹ پیدا کنگا ہے۔ شما انچیں اسٹیٹمنٹ دئے کہ وہدے تنظیم جاگے ارشے کاں و شمارا ایر جنے، جاگے سیاسی تنظیم بیان داں و شما اشرا دگہ وڑ زورے۔ ایشی بنیادی وجہ چی ہیں کہ اے وڑیں تاثر چی پیداک بوگا ہیں؟ اصل منی خیال ءَ چہ بندات ءَ ہما وہد ءَ کہ بلوچستان ءَ اے کنفلکٹ مسلح بو، تپنگ ءِ نیمگ ءَ شو، جنگ ءِ نیمگ ءَ شو، چہ بندات ءَ مئے مردمانی گیشتر تصور ہمیش انت کہ ہر چیزے، ہر ادارہ بی مئے فریم و مئے نیریٹو ءِ تہا بہ بی و کار بکاں۔ نیشنلسٹ ہما بیانیہ ءَ کہ ما دئیں، ہمائی ءِ توکا بہ بیت و کار بکاں۔ اگاں ہیومن رائٹس ءِ سرا کسے کار کاں، گڑا بلکھی کہ مقبوضہ بلوچستان میں قابض پاکستانی فوج نے اپنے لوگوں کو مارا، ہما وتی ورڈنگ کہ نیشنلسٹانی جوڑ بی، او کہ اے کار نہ کن مئے واسطہ as a human rights organization۔ دومی نیمگا ہما مردمانی چست کنگ، مخبر نام ءِ سرا و کشگ و دور دیگ، اے بذات خود یا ہیومن رائٹس وائلیشن اے، یا جنینے جنگ بی، یا چکے جنگ بی، یا تو ایکسیسو فورس یوز کنے مردمانی خلاف ءَ، اے ہم ہیومن رائٹس وائلیشن ءَ۔ فرض کن مثال ءِ ہبرا، انوں مردمے گوستگیں ماہ ءَ چست بوتہ، اے ماہ ءَ آئی ءِ لاش درکپی۔ و یک جنگی پارٹی اسٹیٹمنٹے داں کہ اے مردم من جتا۔ اے پارٹی اسٹیٹمنٹ ءَ چیا دیگا ایں کہ من جتا؟ ہمے واسطہ کہ گپ چیر بہ بی یا ہمے واسطہ کہ گپ ظاہر بہ بی؟ ہمے واسطہ دیگا انت کہ مردم بزاناں کہ من جتا نا۔ ما چے کنگا ایں؟ ما ہمیشی ءَ کہ پارٹی منگا ایں، ما ہمیشی ءَ را رپورٹ ءِ توکا مان کنگا ایں گوں وتی پبلشنگ ءِ رپورٹ ءِ توکا۔ ایشی ءَ پدا آہانی گوشگ ہمیش انت کہ نا، شما وتی رپورٹانی توکا اے وڑیں چیزاں بکش ئے۔ منی ہیال ءَ بنیادی مسئلہ ادا نہ ایں، بنیادی مسئلہ اے جاگہ ایں کہ بلوچ جنگجو یا کہ نیشنلسٹ کہ جنگ ءِ توکا ہم گوں ریاست ءَ، آہانا ہر ہما کار اوائڈ کنگ کپی کہ آئی جسٹیفائی کت نہ کناں۔ تو اے مردمے کشگ ءَ اگہ جسٹیفائی کت نہ کنے، مہ کشے۔ مردمے چست کنگ ءَ جسٹیفائی کت نہ کنے، چست مہ کن۔ اگہ کنے او وت ریکارڈ ءَ کارے، و پدا تئی ہمے ڈیمانڈ بی کہ پلانی چے بکن، تو پلانی پرچہ رپورٹ ہم مانے۔ اے رویہ جند منی الگ غلط ایں، یا کہ مئے کرا ہمے یا ببلے جوڑ بوتا کہ ہر کس ہرچی کن چہ مئے اجازت ءَ بکن، و ڈسکشن ہوں مئے اجازت ءَ بباں، و رپورٹ چہ مئے اجازت ءَ بباں، و ہما زبان ءَ بباں کہ ما لوٹیں۔ منی ہیال ءَ اے کمو ایکسٹرا ایں کارے کہ آہاں وتی سرا زورگی نہ یا۔ باقی کنفلکٹ ءِ توکا ما بالکل ہرچی کہ ہیومن رائٹس وائلیشن بوگا، اے درستاں ما کنڈیم کنیں۔ نو as a human rights organization نہ ما اے نیمگا ایں، نہ ما آ نیمگا ایں۔ البتہ ما اے گپ ءَ سرپد ایں کہ کنفلکٹ ءِ وجہ گیشتر ریاست ایں، اے واسطہ کہ ریاست انسٹیٹیوشن ایں۔ اگر ریاست ءَ میتگ مان مہ داشتیں نا، مردماں تپنگ چست نہ کتگ ءَ، بلکیں ریاست ءَ اگاں اے حد ءَ تک مردم مہ برتیں نا، اے حد ءَ تک نہ بوتگ ءَ۔ بلے ایشی وجہ اے نہ ایں کہ ریاست چونکہ بنیادی صورت ءَ ملامت ایں، ہمے واسطہ بلوچ اگاں جنینے جاں ہوں شر کنگا ایں، بلوچ مخبری ءِ نام ءِ سرا پیرینے کشی ہوں شر کنگا ایں، بلوچ اگاں مخبری ءِ نام ءِ سرا یکے لوگا دور کن ہوں شر، اے چیز مہ باں۔ اے چیزاں ما اپوز کنیں و پیسرا ہوں کتا و انگا ہوں ما کنیں اش۔ او بلے تاج، خیر، تو کہ وڑ گوشگ ءَ ئے، ہمے وڑیں۔ من چونکہ نوں دیوان ءِ ہلاسی ءِ جار ءَ جنگ ءَ اتاں، پمیشکا منی ہیال ءَ اے بحث، سیر حاصل بحث یک پدا من تو ننداں، پدا ایشی سرا گپ کناں۔ ضرور۔ برابر تیاری ءَ گوں۔ ہاں۔ بلے من عبداللہ عباس ءَ چہ یک جستے کناں، ایز یوزول عبداللہ عباس۔ چونکہ تو ایز اے اسپوکس پرسن، منی خیال ءَ اے جست تئی گوما بہ بی بہتر ایں۔ ایچ آر ءِ حوالہ ءَ منی جست کہ شمئے ڈاکومنٹیشن ءِ واستہ لس مہلوک، عام بلوچ، چونکہ مئے چاروک گوشداروک کہ ٹیم ءَ چارگاں و گوشدارگانی واسطہ یک شریں سرپدی بی، پمیشا تو جل پدا میں جست ترا کنگا ہاں کہ ڈاکومنٹیشن ءِ واسطہ لس مہلوک شمے چے وڑیں کمک کت کن؟ ایچ آر ءِ کہ گوستگیں چیزے سال ایں کہ ما ایچ آر ءِ سرا کار کنگا ایں۔ ایچ آر ءِ درستاں چہ گرانتریں کار کہ ما دیمپان بوتگیں، آ ایچ آر وائلیشنزانی ڈاکومنٹیشن ایں۔ داں کہ تئی اے جیڑہ کہ استاں، ایچ آر وائلیشن استاں، آ ڈاکومنٹ مہ باں، مئے واسطہ کار گرانتر بی۔ مثال ءِ ہبرا، ما ریسنٹلی لکھتا یک رپورٹے ڈاکٹر غلام رسول ءِ سرا کہ دشت کمبیل ءَ نندوکیں۔ اے ہما اسپیکٹ ایں بلوچ تحریک ءِ کہ آئی سرا گپ ءِ جند جنگ بوگا نہ ایں، چونکہ آ مسلح تنظیمے، آئی ءِ ریلیشن بوتگاں گوں مسلح تنظیم چکانی، و ہمائی وجہ ءَ چہ پوریں فیملی ءَ کہ استیں ٹارگٹ کنگ بوتا۔ اے ہما وہدا ممکن بوتا کہ ہما ڈاکومنٹیشن، ہما ریکوائرمنٹ کہ درو بوتگاں، ہمے کرا بوتگاں۔ دومی، فیملیزانی کیس سبمٹ کنگ، اے سک امپورٹنٹ ایں۔ ہرچ فیملیزے کہ کجام بھی ایچ آر وائلیشن ءِ دیمپان بی چہ اسٹیٹ ءِ نیمگا یا کجام بھی فورس ءِ نیمگا، آ وتی اے وائلیشن ءَ، آ وتی تکلیفی ءَ لازم ڈاکومنٹ بکناں۔ حیات ءِ جیڑہ تھنا اے واسطہ اے حد ءَ تک ہائی لائٹ ایں کہ پرچا ویل ڈاکومنٹڈ بوتا۔ مرد جنگ، ہما وھد ءَ کہ جتگش، بلوچستان ٹائمز ءَ رپورٹ کتا، ما رپورٹ کتا، آئی ءَ بعد پوٹو اتکگاں۔ ہمے وجہ ءَ کہ اے قد ءَ کہ چیز ڈاکومنٹ بی، آ دیم ءِ مردم ڈینائی کت نہ کن کہ نہ، من نہ کتا۔ آ مجبوریں یک نہ یک مردمی ءَ را وتی گناہگار بکنت و یا کہ ٹرائل ءِ نیمگا ببارتیں۔ ضرور نہیں کہ چیزانی جند مکمل ہلاس بباں، بلے تو ہمینچو گیشتر کہ ڈاکومنٹیشن مئے کرا بی یا ڈیٹا کہ مئے کرا بی، آ ڈیٹا ءِ انالیسز مئے واسطہ ارزان تر بی، آ ڈیٹا ءِ سرا لکھگ ارزان تر بی مئے واسطہ۔ مثال ءِ ہبرا، مئے کرا یک لسٹے موجود ایں کہ 13,000 مردماں چہ برز ءِ لسٹ ایں۔ اے لسٹ ءِ تہا پولیٹیکل ایکٹیوسٹ ماں، اے لسٹ ءِ تہا زالبول ماں، اے لسٹ ءِ تہا اسٹوڈنٹ ماں، اے لسٹ ءِ تہا ہما مردم ماناں کہ پولیٹیکل ایکٹیوسٹانی فیملیز بوتگاں کہ ٹارگٹ کنگ بوتگاں۔ نوں اے مسلسل یک سلسلہ ای گوما اے وائلیشن بوگا ہاں۔ بلے پنچ شش واقعہ کہ یکیں حسابا بی، اے چون کن، اے پیٹرن کریئیٹ کن۔ اے کہ پیٹرن کریئیٹ کن، تئی کرا یک فیچر رپورٹے موجود ایں۔ آئی ءَ چہ بالفرض ہپت ہشت مردم ءِ کیس منی کرا بیت ایں کہ آ ہما فیملیز ٹارگٹ کنگ بوتگاں کہ آہانی تعلق تھنا کہ استیں گوں یک پولیٹیکل ایکٹیوسٹے بوتگاں، ہمے بنیاد تھنا ٹارگٹ بوتگاں۔ آئی ءِ علاوہ 100 مردم ءِ بل ڈیٹا میت منی کرا، ہما بیسک انفارمیشن کہ منی کرا استاں، آ اپینڈکس آں ہوار کنگ بوتگاں۔ بلے شش کیس کہ من ڈاکومنٹ بکناں، آئی تہا یک پیٹرنے کہ کریئیٹ بی، آ پیٹرن امپورٹنٹ ایں۔ ما اے چیز ءَ را سرپد زانیں کہ مطلب یکیں سال توکا چنچو اسٹوڈنٹ چست کنگ بوتا۔ اسٹوڈنٹانی سرا یک مکمل فیچر رپورٹے جوڑ بوت کن۔ آ انڈینائبل ایں، آئی سرا انکار کت نہ کن۔ پولیٹیکل ایکٹیوسٹ چنچو چست کنگ بوتا، چنچو فیک انکاؤنٹر کنگ بوتا، چنچو مردم چست بوتا، گار بوتا و پدا لاشی کپتا۔ اے ٹوٹل پیٹرن آں۔ مئے کرا مکملیں کہ ڈیٹا بی، کارانی جند کہ ڈاکومنٹ بی، آئی سرا تو رپورٹ لکھت کنے۔ و اے رپورٹانی اہمیت ہست ایں۔ پاکستان ہمک 4 سال سرا لازم کہ آئی پی آر آئی را جواب دیگی ایں۔ بلے تئی کرا کہ یک ویل ڈاکومنٹڈ ڈاکومنٹ آلریڈی موجود ایں، آ ایشی را ڈینائی کت نہ کن۔ اے سک امپورٹنٹ ایں۔ او مئے مردمے ہرچی کہ ہست ایں، آ کجام ہم راہی ءَ مارا کمک کت کن، یا مئے ڈیٹا ویریفیکیشن ءَ مارا کمک کت کن، ڈیٹا کلیکشن ءَ گوں مارا کمک کت کن، یا کجام بھی رنگی ءَ والنٹیئر کت کن، ما ایرا موسٹ ویلکم کنیں۔ و منی خیال ءَ ہمینچو کہ گیشتر ڈیٹا بلوچستان تہ ایچ آر وائلیشن کہ ڈاکومنٹ باں، اے وائلیشن تہ ہمینچو گیشتر کمی آہان بی۔ باز باز منتواراں عبداللہ عباس تئی، واجہ تاج تئی، کہ شما مارا ٹیم دات و اے سرحال سرا گپ کو۔ ما امید داراں کہ دیما ترا انگت ءَ ما گوں شما نندیں، اے وڑیں دیوان کنیں۔ شرمندیں چاروکاں، مرچیگیں دیوان ءَ، دیوان ءِ مرچی ہمدا ما ہلاسی ءِ جار ءَ جناں و ما سک باز منتواراں واجہ تاج ءِ کہ تاج ایچ آر سی بی ءِ کوآرڈینیٹر ایں اور مارا وقت ءَ دات۔ اور عبداللہ عباس ءِ باز باز منتواراں کہ عبداللہ عباس ایچ آر سی بی ءِ اسپوکس پرسن ایں۔ و ہرچ گپے کہ تاج ءَ یا عبداللہ عباس ءَ کتگاں، منی ہیالا اے شمئے واستہ امپورٹنٹ آں۔ و اگاں شما لوٹے کہ شما وتی گار و بیگواہیں مہلوکانی واستہ چیزے کت بکنے، گڑا الم آیانی کیساں ڈاکومنٹ کنے تاکہ آیانی واستہ برزی سطح ءَ گپ کت بکنے۔ ہوار نے، شمئے باز باز منت۔